سلام سلام كما يلنا سامي الأغباء مساهم زلخو أبزنا يلوم مدبنا دما مغتسلتا نايتي أبز حلفة بزعبا حدثتي زفتور سرح ويكا حدثتي زفتور موياتات أبزغلت أبز حموش عامتن توم بستفال عليه بناي AI ممتع يخون بجيوبوليتيكال تنشنز بخال زت أفو عين سرح كندغن لعلو سامي تايت بممتع ناي AI زت أفو عينة موياتات كا لومي كنريو مينا مالتي سامو دا تحت كاتول تسوا قبر نشانل نحدث سخونكم سواتكا سبسكرايب لايك ان شير قبر يزخاخر توساخون ابن قبرو سلطاناتات كتساتفو يزخاخر مالتي اوكي كمزي نريو زلنا وين كمتي ابز حلفون زرعانا يو كبابي 9 مليون زغونو عينتات 9 مليون زغونو سرح displaced كونيوم ويكا كاب سرح وصا كونيوم زوم كندز اكل سرح مالتي ازي بمنتاي وقتك انت دايلنا بتزبلنا ناي كإلي وقتك كمان زي كونس كإلي اقداسنتاي كلوني بتناي AI ايجنتن كالن بناي AI سوفتويراتن كتكاي مالتي عند نايزي رواح زبلنا خا تكنولوجيكال تشينج ويكا تكنولوجيكاوي لوتي ايو مالتي AI اوتوميشن كله بي AI كم سرح زغبر ابعال تشايناسي دارك فاكتوريز تباهيلن زتقسا فابريكاتات አሉ አሰብዝ ባህል የለን ካብ መጀመሪያ ትሕዙ ካብ ኢምፕሊሜንቴሽን አትሕዙ ክሳዕ ፋይናል ፕሮዳክት ዲዛይን ፕሮዳክት ፋይናል ፕሮዳክት ክሳዕ ዝውዳ ምህርቲ ኩሉ ብሮቦቲክስ አውቶሜሽን ናይ AI ሶፍትዌርን ሃርድዌርን ኩሉ ብኡ ዝስራሕ ማእልያ ዘይብሉ ፋብሪካታት እንዳ እዩ ዝመጽእ ዘሎ ኣብቲ ናይ ማኑፋክቸሪንግ ማለት እዩ ስለዚ እዚ ንብሎ ዘለናስ ጀሚሩ እዩ ሕጂ ከምዚ ክሳዕ 2030 ጥራይ ዝኸውን ዘይኮነሲ ካብ ሕጂ ትሒዙ ጀሚሩ እዩ ማለት እዩ ሶ ኣብ ዝቕፅል ዘሎ 5 ዓመት ኣብ ዝቕፅል ዘሎ ካብ እዚ ብወርልድ ኢኮኖሚክ ፎረም ዝወፅእ ዳታ እዩ ናይ 100 ገለን ገጽ ዳታ እዩ ንዑ ጽማቕ ገይረ ዘዳልወልኩም ዘለኹ ማለት እዩ ኣብ ዝቕፅል ዘሎ 5 ዓመት እቶም ዝዓበዩ 15 ዓይነት ስራሕ ካብ ስራሕ ወፃኢ ወይ ከዓ 15 ዓይነት ሞያ ካብ ስራሕ ወፃኢ እንዳኾኑ ዝኸዱ ዘለው እዞም ዝስዕቡ ሞያታት እዮም ማለት እዩ እቲ ቀዳማይ ፖስታል ሰርቪስ ክለርክስ እዚ ናይ ቡስት አቤት ወይ ከዓ ናይ ሰታሪት ናይ አገልግሎት መውሃብ እሱ ሓደ ካብቶም ዝዓበዩ BAI እንዳተተኩ ምክንያቱ ኦሬዲ ፔፐር ውን እንዳተረፈ ዝኸይ ዘሎ ሙሉ ብሙሉ ዲጂታላውነት ስለ ዝኸይ ዘሎ እቲ ምብፅጻሕቲ ሜይል ንባዕሉን እዚ ዲጂታል ኮሚኒኬሽን ምስ AI ተሓዊሱ ካብ ስራሕ ወፃኢ ይገብረሎ እዚ አገልግሎት ናይ ፖስታ ማለት እዩ ካልኣይ ባንክ ቴለርስ ኤንድ ሪሌትድ ክለርክስ ባንክ ቴለር ኣብ ናይ ባንክ ቶም ኣብ ቅድሚት ኮይኖም ኩሉ ተስራሕ ዝሰርሑ ምስ ዓሚል ዝራኸቡ ወይ ከዓ ናይ ካስተመር ሰርቪስ ዘለው እሳቶም ምስኡ ዝተኣሳሰር ናይ ባንክ ስራሕ ዲጂታል ባንኪንግ and AI በመምጻእ እቲ ካሽለስ ሶሳይቲ ወይ ከዓ ካሽ አልቦ ሕብረተሰቡን እንዳመጸ ስለዝኸይ ዘሎ ሁሉ ብብሎክቼን በሎ በዋላ በቲ ሴንትራላይዝድ ካረንሲ ናይ ፊያት ካረንሲ በሎ በሁሉ እዚ ካልኣይ ዝዓበ ካብ እንዳተረፈ ዝኸይድ ዘሎ ሞያታት ስለምንታይ ኢና ነዞም ሞያታት እዚኦም ንሪኦ ግዜ ሴፍ ክንገብር ፀዓት ሴፍ ክንገብር ምስታ ኣብ ነፍሲ ወከፍ ሰሙን ኣብ ነፍሲ ወከፍ ወርሓ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ኣዝዩ ዓብ ስርበተኻዊ ለውጢ እንዳተቐይረት ትኸይድ ዘላ ዓለም ከዓ ምስኣ ተቃኒና ወይ ከዓ ምስኣ ክንጓዓዝ አንጻራና ክንጓዓዝ ይተዕላማ ማለት እዩ ሳልሳይ ዳታ ኤንትሪ ክለርክስ ወይ ከዓ ምእታው ዳታ እዚ ሓበሬታ ምእታው ማልያ ዘይብሉ ፋይላት ኣሎ ንዑ ናብ ዳታ ኤንትሪ ናይ ኤክሰል ንበሎ ናይ አክሰስ ንበሎ ገለ ንዑ ናይ ምእታው እሱ ሙሉ በሙሉ BAI ኦሬዲ አውቶሜት ኮይኑ ማለት እዩ እዚ ክላውድ ዝበሃል ላርጅ ላንጉዌጅ ሞዴልሲ ሙሉ በሙሉ አውቶሜት ክገብሮ ንሪኦ ለና በዓል ጀመናይ ንበዓል ጉግል ዶክስ ኤክሰል ገለ ኩሉ ምስ ምምጻና ቅድሚ ምምጻና AI ኤጀንት ከማን እዚ ጀነሬቲቭ AI ዝበሃል ጥራይ ንዑ አውቶሜት ክገብሮ ንሪኦ ኣለና ማለት ካሽየር ኤንድ ቲኬት ክለርክስ እዚኣቶም ምስ ካሽየር ዝተኣሳሰሩ ሰልፍ ቼክ አውት ኣብ ዝኾነ ሞል ዝተዳሪኹም ሕጂ ባዕልኻ ሰልፍ ቼክ አውት እንዳገበርካ ኢኻ ትኸይ ዘለኻ አውቶሜሽን ኮይኑ እዩ ማለት እዩ እሱ እንዳተረፈ ኸይድ ኣሎ አድሚኒስትሬቲቭ አሲስታንት ኤግዚኪዩቲቭ ሴክሬታሪስ እዚ ናይ አድሚኒስትሬቲቭ አሲስታንት ኤግዚኪዩቲቭ ሴክሬታሪ ናይ ሴክሬታሪ ናይ ጸሓፊ ገለ ብፍላይ እተን ዝስራሕ ስራሕ ተዳጋጋሚ እንተ ዳ ኮይነን ተዳጋጋሚ ስራሕ እሳ ቀላል AI ና አውቶሜት ገብራ ማለት እዩ ፈጥራውነት ዘይብላ እንተ ዳ ኮይና መወዳእቱ AI ንኹሉ ስራሕ ኣብ ዓለም ዘሎ አውቶሜት ክገብሮ እዩ ብርግጽ ንሕና ሰባት ክንመርጽ ንኽእል ኢና ኣብ ክንዲ AI ሰባት ክንመርጽ ንኽእል ኢና ግን
كساع كم زخون ون شعون كالف تحلو أبزغت لها مش عمتها تجن نحنا كنحزن زيبلنا عين السرح جن حدا كابتن حموش زي مالت printing and related trade workers مس محتام مس كم مستعمل ناي trade work ويكاناي مس حتمتن مس كم زت أساسر عينة سرحن زي مولو بمولو بالديجيتال ميديا graphic design قلقلة زي أتوم مس digital media متسلز خونه እሱ ሙሉ በሙሉ ካብ ስራሕ ወጻእ ዝኸውን ዘሎ ስራሕ ማለት accounting bookkeeping payroll clerks እዚኣቶም already AI ተተኪኦም ማለት እዩ ብፍላይ ናይ accounting ስራሕ ኩሉት ናይ accounting ስራሕ ተወዲኡ እሱ ማለት እዩ እሱ ብኡይ ጀሚሩ ኸማን AI ሲ ንዑይ መጀመሪያ አውቶሜት ገይሮ ማለት እዩ ናይ accounting bookkeeping ገለ በቃ ሰን بسوفتوير قدم حجي بسوفتوير تحجزنا ببيشتري تالي قلقل نقبرو نيرنا حجي قن مولو بمولو AI كقبرو خيلي نوعو مالتي إسا تتكيا material recording and stock keeping clerks زون مس BAI إندا تتكيا زل متحاز داتا مسنا داتا قلز بهالنقرات إندا تتكيا يزخيزولو transportation attendant and conductors زي ون BAI تكالوي معصو خيدكا مشطاتات مغبار ستريت فندرز ازون e-commerce كله سيلف تشيك اوت زلو سيلف بيمنت زلو كله بزي انداتتك ازخي زلو جرافيك ديزاينرز جنراتيف AI جرافيك ديزاينرز كومبليتلي اندا بولو زخي زلو فولي فتراونت كتمصالو انت زيكي الكابز ناي جرافيك ديزاين سرح جنراتيف AI نوعو خدكو خيلي انداتكو خيلالو ساع 2030 خاز داتا زمالتي examiners investigators ازي كله BAI يخونالو insurance AI زبحال ماتيو نتي كوم عينت claim adjusters قال كله سو اوتوماتيكالي كاميراتات الو انترنت اوف ثينج لو كله نعو بتي insurance ناي AI زبحال سيكتور وسو اندابلو يمصالو legal officials مولو لوير كخونه كاي خيلي AI بساعه زي maybe ون كابوزحات هيمن لويرس زبلص لوير كخونه كاي خيلي AI مالتي جنراتيف AI سي زوم زلو موديلات راي مالازي بلوص زخونه تراي تناتكا برومبت حتى تاخا تراي بلوص حتى تنبر ليغال اوفيشالس ازي كابتي زعبه AI استكازو لي مالتي ليغال سكرتاريس ناي طبقا ناي مسوس تاثر ناي طبقا ناي صحاف ناي طبقات حغاغاز ناي طبقا قال AI document tools ازي يتكولو تيلي ماركترز ازي بمولو AI تكالو مالتي سو زوم 15 موياتات زياتهم كاب حجن دحر كنمهاروم زيبلنا موياتات يوم سلمنتاي انت دايلكمني مولو بمولو AI انداتتكو يمصو سلازلو مالتي نزيوم تزي تماهرنا انت اينا خنمهار انت دايلكم كا نابتا قديما زنبرت 15 بزعابه ፈጣናት እንዳሆኑ ዝኸዱ ዘሎ አይነት ሞያታት እንታዮም ዝብሉ ናብኦም ኢና ንምለስ ማለት ሓንቲ ዘዓበየት ሞያ ግን ክነግረኩም ኮንቲኒዩስ ለርኒንግ ትባሃል ማለት ኮንቲኒዩስ ለርኒንግ ኩሉ ግዜ እንዳ ክትማሃር ኩሉ ግዜ ክንማሃር ክንግደዲና ማለት ኩሉ ግዜ ዘይቋርጽ መማሃር ከገደና ይሕጂ ምክንያቱ ዓለም ቅድም ሕጂ ኣብ 4 ዓመት ዝኾነ ለውጥ ተምጽን ከላ ኣብ ዓመት ኣብ 2 ዓመት ገላያት ልወጥ ነይራ ኣብዚ ሰዓት እዚ ግን every week ሓድሽ ነገር ኣሎ every week ሓድሽ ነገር አዳፕት ተዘጊርካ ንዓኻ ካብቲ ሓዲድ ዘውጻካ ሓድሽ ምዕባለታት እንዳመጽኸ ስለዘሎ continuous learning ትባሃል እዛ ሞያ እዚኣኻ ኩሉ ግዜ ክትህልወና ዘለዋ ማለት እዩ ስለዚህ ነዘን 15 እዚአን ብመንጽር ዳታ ናይ World Economic Forum እዘን 15 ሞያታት እዚኣተን ካብ ስራሕ ወጻኢ እንዳኾና ክኸዳየን ማለት እዩ 59 ካብ 100 ሰራሕተኛታት حدش تريننج كدليوم يبكل 2030 59 كمية almost 60% مالتي 30% موياتات كا زيوم زركبهم زم 15 موي عينات مويا زنبلنا ابكل 2030 كومبليت لهم زنبرون كرسعيا مالتي ازي قبل 14 مليون سرحتنياتات مصنعات مغبار ان لعلي شح زخونها امبلويرز وي كا قصرتي ابኦም ዳታ مغبار زي ريسيرش مغبار World Economic Forum زدالو داتا እዩ ስለዚ ነዚኦም መፍላጥና ንዓኦም ንኸይንስዕብ ግዜና ኣብኦም ንኸይነጥፍ ክሕግዘና ይኽእል እዩ ጽሊልኩም ስለሰማዕኹምኒ ኣዘይ መስግን ኣብ ዝቕጽል ቪድዮ ይራኸበና